اے بابا گاڑی سارا برا ہاں۔ بلے، بلے، بلے۔ دروازہ لاکیں۔ ویٹ۔ پیسری سالا منی بتا وزن 40 کیلو، ہنو ما ترا وزن نہ کنائینتا۔ بابا دا گپا نہ ہو، کمو صبر کن، مری آسر دروازہ پچو کئیں۔ ویٹ مانا چی؟ ویٹ مطلب ہمیش کہ دا کم برداشت کن تو۔ ہاں، ما وزن بلکہ وزن جوستا چی وزن چی چکے گاڑی کو ہاتھ کم ما نا۔ ما وزن جند نہیں۔ شفیع محمد، چہ پیسرے وقت و زمانہ ءَ ہر کس ءَ وتی لنڈانا وت سود داتگاں۔ انوئے دور ءَ تو گپ ءَ بجاں۔ بچا وہد ءِ دور اے وڑا بتا، ہر کس ءَ وتی چوک سور کتگاں یا کہ فرضے سمجھتگے، مثلا ڈنی ملکاں بتگاں، مسقطا بتگاں، پیت دبئیا بتگاں۔ ہاں۔ آ گوشتہ ما کائیں وتی چوکاں سور کنیں، بس مئے سرا ہمے چھٹی فرض نا، بزاں ہاں۔ یک فرضے سمجھتگے کہ مئے چوک لازم سور لوٹاں۔ یعنی تو دبئیا بتے، تو اتکا وتی چوک سور کتا۔ من دبئیا بتے، من چارتا سوالی چوک سور کتا، ما وتی کتا۔ ہنوگیں دورا پت گیش وت نا، مہنگائی ایں، گران نیادی ایں، سہر گران ایں، زر نے۔ نو چوک تو بلائیں پیرے نا سور نہ کتگا۔ آ، گوشی مشے کیا ہے روگا ہے؟ سے کسا، آ، ہے روگا ہے۔ اے تو لنڈا۔ اے۔ اے لنڈا۔ گڑا ہمیشہ نا، اے گران نیادی نے اتر وت سور بکنا نا، پت مات نہ کنا، پت مات نہیں بزگا نو چون بکنا۔ ہمیشہ نا۔ چلو اے۔ ہاں، اے سوالی پیداگے۔ مرچی وڑے بکا زری گو۔ زری پر کیسگا چکری مرچی۔ وتی لوگ دیمے ہم بھی بہا کتا۔ 10,000 کلداری گپتا۔ مارا و دانگے ورگا کم بتا نہ دا۔ یار چی من شتاں کہ دانگے واج سوالی من ہم بھی بدے۔ گوشی من شم ہنو بہا نہ کناں۔ ٹپ پگا ہمے ٹیما یا ہم بیکا پسیا دپا کو نا۔ رپتے بھائی پس سرا کا پچیگے نیم پسا وارتے من اشی 50 اشیا زیرے مرچی وڑے کنانے پیداگے۔ سلام علیکم شفیع محمد۔ وعلیکم سلام۔ چون مچی طبیعت سیٹ نہیں؟ ہاو طبیعت کمو خراب ہے۔ چون بیمار ہے چی ہے ترا؟ ہاو کمو چو بیمار ہاں۔ او ڈاکٹر تو پیش دار۔ ڈاکٹر ما شتاں۔ ہاں۔ ڈاکٹر زانے چی گوا؟ ہاں، چی گو؟ منی رپورٹاں، ٹیسٹاں زانے چی درات؟ ہاں۔ اسی تئی ہون توکا چیزے کمی آ۔ او، ہون توکا؟ ہاں۔ او تو گو دگہ چی گو؟ گوشتے ہون توکا تی کمی ہستے، کباب کمی ہے تی ہون توکا، پیس کمی ہے تو نورے۔ او تو بور بختاور نا۔ زر گون نے۔ بعدیں بور تو بیمار بے۔ تو مرا وارے مرچی نا۔ من تو منی کرا کجے؟ تو پکو مرچی تی ہم لوگ دیمے 10,000 ما اشکو بہا کتا، اے سجے ہم تو بہا کتگن، مرچی کبابے وارے، ما بیمار ہیں، ڈاکٹر گوشتا ہون توکا تی کمی ہے کبابے۔ آ ما ایر کتا تو سکی سوری واسطہ۔ ہاں، گڑا تو ایر کتا گڑا ویڈیو پدا نہ بنی۔ زانے چی گوا ڈاکٹر؟ ہاں۔ پدا چٹی سرا لکھتا، روچے دو شیک کباب وار۔ ہاں۔ اور شپا وپسگا ساری یک شیک کبابے، یعنی روچے سے شیک کباب بوار۔ اے ویڈیو تو بنائینا، یہ حالت تو کمزور ہے، اشاں لازم بوار نا۔ ہاں، ہاں۔ ہو۔ تو اشاں موارینے منا نا۔ ہاں۔ گڑا ویڈیو نہ بی بچہ منا زر گون نے، ما چو بیمار دے وڑا انا۔ ویڈیو لازمی ہے۔ گڑا برے من کباب وارے سائیں سیکا گر بدے مرچی ما چینا ٹائم ڈاکٹر کورس پورا کنا۔ برا مجبور ہے ویڈیو بنائیں بہتر واری رمو تیرا۔ بیا، بیا۔